السلام عليكم. جيسبر تكونوا ملاح ان شاء الله. بون في هاد لابارتي راح نديرو لا سيري نيميرو 1 من شابيتر thermodynamique. بون كوراج. نبداو بليكزercice numéro 1. Donc soit la fonction f de x y égale le produit x y, cette fonction est-elle une fonction d'état? Si on prend x égale à p, ça veut dire x égale la pression et y égale le volume. Quelle serait l'unité de produit PV? Donnez toutes les possibilités après conclusion. La quantité de chaleur est donnée en fonction des variables indépendantes P et T par l'équation dQ égale à moins RT sur P dP plus CP de T dt, tel que CP est une fonction de T seulement. La quantité de chaleur échangée est-elle une fonction d'état? Montrez que dQ sur T est une différentielle totale exacte. Donc أول حاجة لازم نعرفو كيفاش نعرفو اسكو راهي فونكسيون ديتا ولا لا. دونك باش تكون فونكسيون هي فونكسيون ديتا لازم لا ديفيرونسيال تاعها يكون ديفيرونسيال توتال اكزاكت، يعني دي تيو. كيفاش نعرفو بلي لا ديفيرونسيال هو عبارة عن دي تيو؟ لازم لي دو ديريفي كروازي يكونوا متساويين. دونك حنا عندنا الفونكسيون تاعنا f de x y égale à x fois y. اسكو هذه الفونكسيون راهي فونكسيون ديتا؟ باش تكون فونكسيون ديتا لازم الديفيرونسيال تاعها لازم يكون دي تيو. دونك اول حاجه راح نديريفي f بارابور à x lorsque y est une constante. دونك اذا ديريفيت f بارابور à x y راح يكون constante. par exemple y هو 5. كي نديريفي 5x j'obtiens 5. دونك كي نديريفي yx par rapport à x j'obtiens y. C'est la même chose إذا dérivite f par rapport à y qui يكون x constante j'obtiens x. Après كي ندير لي ديريفي second يعني ديريفي deuxième. donc كي dérivite f par rapport à x صبت y. كي نزيد نديريفيها نو ماشي لي ديريفي second، كي ندير لي ديريفي ميكست يعني لي ديريفي croisé dérivitها par rapport à x j'obtiens y. après نديريفيها par rapport à y par rapport à y يمد لي واحد. Qui dérivite f par rapport à y صبت x. après نديريفيها par rapport à x نصيبو واحد. donc les dérivés croisés راهم متساويين. donc كي ديريفيت f par rapport y ومن بعد par rapport à x صبتها واحد. كي ديريفيت f par rapport à x ومن بعد par rapport à y صبتها واحد، يعني متعاكسين هادو لي ديريفي بصح صبنا انه يمدولنا واحد واحد. donc مادام راهم متساويين نقولوا بلي f admet une détieux، يعني f admet une différentielle totale exacte. Ça veut dire f fonction d'état. f est une fonction d'état parce que عندها DTE. Donc question deuxième, si on prend x égale à p et y égale à v, ça veut dire عندنا le produit PV. x هو p ou y هو v. Quelle serait l'unité du produit PV? Donc l'unité de produit PV هو عبارة عن énergie. PV هو عبارة عن énergie. La pression مضروبة في الفوليوم. l'unité تاع هاد الانرجي سوا تكون جول. وين تكون جول؟ إذا ديت P بالباسكال وديت الفوليوم بالمتر كوب. دونك P بالباسكال فوليوم بالمتر كوب PV راح تكون بالجول. إذا ديت P بالأتموسفير وديت الفي باللتر j'obtiens PV لتر أتموسفير. ونقدروا نصيبوا يونيتي واحده اخرى اللي هي الكالوري. دونك عندنا 3 يونيتي، سوا الجول سوا اللتر اتموسفير سوا كالوري. دونك conclusion le produit PV est une énergie، هو عباره عن énergie. question troisième. donc مدلنا la quantité de chaleur بلي variables PT telles que dQ égale à quoi? moins RT sur P dP plus CP de T dt. tel que هذه CP تتعلق برك بلا température، يعني fonction en T seulement. donc question, est-ce que la quantité de chaleur du Q هي عبارة عن fonction d'état؟ حنا من الأول في الكور قلنا بلي la chaleur ما راهيش fonction d'état، مي دوكا نبرهنوا عليها بلي ما راهيش fonction d'état. donc عندنا dQ égale à moins RT sur P dP plus CP de T dt. donc هذه ديفيرونسيال تاع لا شالور Q مكتوبه بدلاله لي فاريابل T et P.
دي بي اي دي تي. دونك راهي تتغير بدلاله البي وبدلاله تي، بدلاله لا بريسيون اي لا تمبيراتور. سما هذه اللي راهي مضروبه في الدي بي هي لا ديريفي دو كيو بارابور ا بي ا تي كونستانت، و سي بي دو تي اللي راهي مضروبه في الدي تي هي لا ديريفي دو كيو بارابور ا تي ا بي كونستانت. توجور اللي تكون مضروبه في الدي بي هي لا ديريفي بارابور ا بي، مضروبه في الدي تي هي لا ديريفي بارابور ا تي. دونك باش نعرف اسكو لا شالور راهي فونكسيون ديتا لازم نحسبو دي تي، نحسبو الديفيرونسيال اسكو راهو دي تي ولا لا. باش يكون دي تي لازم لي ديريفي كروازي يكونوا متساويين. دونك لا ديريفي دو كيو بارابور ا بي مدت لي موان ار تي سور بي. كي نديريفي هذه دوكا بارابور ا تي باسكو لي ديريفي كروازي، دونك ديريفي تاع بارابور ا بي مدت لي موان ار تي سور بي، من بعد هذه كي نديريفيها بارابور ا تي راح تمد لي موان ار سور بي. كي نديريفي موان ار تي سور بي دونك موان ار سور بي كونستانت، و تي هي اللي راهي متغيره، دونك كي نديريفي بارابور ا تي جوبتيان موان ار سور بي. دونك هذه سي بي دو تي هي لا ديريفي دو كيو بارابور ا تي. كون نديريفيها بارابور ا بي دونك هو قالنا هذه فونكسيون تتغير برك بدلاله لا تمبيراتور، سما كي نديريفيها بارابور ا بي جوبتيان زيرو باسكو ما تتعلقش بلا بريسيون، تتعلق برك بلا تمبيراتور. دونك انا كي نديريفي بارابور لا بريسيون نتحصل على زيرو. صبت باللي لي ديريفي كروازي وحده مدت لي موان ار سور بي وحده مدت لي زيرو. الاولى هي كي ديريفيت كيو بارابور ا بي ومن بعد بارابور ا تي مدت لي موان ار سور بي. الدوزيام كي ديريفيت كيو بارابور ا تي ابري بارابور ا بي مدت لي زيرو. دونك مادام ما راهمش متساويين q n'est pas une fonction d'état parce que la différentielle تاعها ما راهوش différentiel total exact، donc ما راهيش fonction d'état. toujours la chaleur et le travail ما راهمش fonction d'état parce que la différentielle تاعهم ما راهوش dtu. question التالية montrer que dq sur t est une différentielle totale exacte. donc dq sur t ça veut dire quoi؟ هذيك دي كيو راح نقسمها على تي، دونك دي كيو سور تي كي نقسمو هنايا على تي موان ار تي سور بي، دونك ونقسمها على تي، تي مع تي تروح تولي لي موان ار سور بي دي بي، وهنا تولي لي سي بي دو تي سور تي دي تي، هكا تولي. دونك دي كيو سور تي ايغال موان ار سور بي دي بي بلس سي بي دو تي سور تي دي تي. دونك لازم نبينو بلي هذا ديفيرونسيال توتال اكزاكت، نديرو لي ديريفي كروازي. دونك هذه هي عبارة موان ار سور بي هي لا ديريفي دو كيو دو سور تي بارابور ا بي. ابخي كون نديريفيها بارابور ا تي جوبتيان كوا موان ار سور بي ونديريفيها بارابور ا تي، ما كانش كامل تي، دونك كي نديريفي بارابور تي راح نتحصل على زيرو. سي بي دو تي سور تي هي لا ديريفي دو دي كيو سور تي بارابور ا تي. ابخي كون نديريفيها بارابور لا بريسيون سي بي دو تي sur T par rapport à la pression. ما كاش كامل la pression هنا في هذه العبارة، دونك كي نديريفي par rapport à P j'obtiens زيرو. صبت باللي لي ديريفي كروازي راهم متساويين، هنا كي ديريفيت par rapport à P après par rapport à T تحصلت على زيرو، هنا كي ديريفيت par rapport à T après par rapport à P تحصلت على زيرو. دونك مادام راهم متساويين ça veut dire dq sur T est une différentielle totale exacte وهي عبارة عن fonction d'état. هذا فيما يخص l'exo 1. l'exo 2 un thermomètre à mercure gradué linéairement est plongé dans la glace fondante. Le niveau du mercure correspond alors à la division -8. Dans l'eau bouillante et sous pression atmosphérique, le niveau de mercure correspond à la division +107. Quelle est la température d'un bain tiède si le mercure affleure la division +85? Quelle est la correction entre la lecture de la division et la température du bain? Pour quelle valeur de température la correction est-elle nulle? Bon, هنايا راح نحكوا على الترمومتر. في الكور قلنا باللي كاينه علاقه خطيه يعني relation linéaire ما بين la température وما بين grandeur thermométrique اللي هو x. دونك هذيك العلاقه هي تيتا ايغال ا اكس بلس بي، علاقه خطيه يعني كما معادله مستقيم y ايغال ا اكس بلس بي. نفس الشيء بالنسبه للترمومتر ولا température. دونك تيتا هي لا température
و x هو عباره عن غروندور ترمومتريك. هنا مادام مدلنا لا ديفيزيون، دونك لا ديفيزيون هذاك x يدي n، هو عباره عن ترميز x ولا n ولا k ولا m، اسونسيال ترميز. دونك مادام قال لي غرادوي لينييرمون، ça veut dire عندي علاقه خطيه تربط لا تمبيراتور والغروندور ترمومتريك. دونك العلاقه اللي تربط هي θ égale AN plus B. θ égale AN plus B. θ هي la température، N هو عبارة عن grandeur thermométrique اللي هو la division، وال A وال B ce sont des constantes، هما عبارة عن ثوابت. هو مدلي دو بوان فيكس، يعني زوج نقاط يكونوا توجور ثابتين. وشنو هما؟ كي نديرو الترمومتر في لا غلاس فوندونت، و كي نديرو الترمومتر في لو بويلونت، توجور كي نديرو الترمومتر في لا غلاس يمد لنا 0 دوغري سلسيوس. لا ديفيزيون كي درناه في لا غلاس n ايغال موان 8، كي درناه في لو بويلونت ولا نسموه فابور دو مدت لي لا تمبيراتور 100 دوغري سلسيوس. لا ديفيزيون هي بلس 107، يعني هادو دو بوان فيكس في لا غلاس فوندونت في الفابور دو ولا في لو بويلونت. دونك من خلال هاد لي دو بوين راح نقدر نخرج لي كونستانت A وال B. كيفاش نخرجوه؟ في لا غلاس فوندونت عندي θ 0 ايغال A1 0 بلس B. θ 0 هي 0 دوغري سلسيوس، 1 0 هي موان 8. في الفابور دو عندي θ 100 ايغال A1 100 بلس B. θ 100 هي 100 دوغري سلسيوس، 1 100 هي بلس 107. عندي جملة معادلتين بمجهولين، نقدر نجمع ولا نطرح ولا نعوض وحده في وحده باش نخرج الA والB. باغ اكزومبل كون نديرو الدوزيام ناقص الاولى، نتحصلوا على θ 100 موان θ 0، يعني 100 موان 0 راح يمد لي 100 ايغال البي مع الموان بي تروح، دونك تولي لي ان 100 موان ان 0. نقدر نخرج ا اون فاكتور تولي لي ان 100 موان ان 0. دونك نتحصل θ 100 موان θ 0 ايغال ا مضروبه في ان 100 موان ان 0. دونك ا ايغال كوا θ 100 موان θ 0 سور ان 100 موان ان 0. هذه هي العباره تاع ابخي. باش نخرج البي نعوض ا في المعادله الاولى ولا في الدوزيام، نتحصل انه بي ايغال موان θ 100 موان θ 0 سور ان 100 موان ان 0 ان 0. كيفاش تصبناها هذه؟ نعوضوا برك الأ في الأولى ولا في الدوزيام تخرج لنا هذه هي العبارة تاع ب. أبخي نكتبوا العبارة تاع ثيتا اللي هي ان بلس ب، نعوضوا أ بالعبارة تاعها والبي بالعبارة تاعها، نتحصلوا على هذه العبارة الكبيرة. بون، كيسيون الأولى: quelle est la température d'un bain tiède si le mercure affleure la division plus 85؟ دونك إذا كانت n إيغال 85 شحال راح تكون تيتا؟ بعد ما صبنا العبارة تاع تيتا، يعني بعد ما خرجنا الأ والبي، دوكا نقدروا نحسبوا واش نديرو في بلاصة n، نحط بلس 85 ونحسبوا. دونك هادو كامل لي دوني، تيتا 100 هي 100، تيتا 0 هي 0، ان 100 هي 107، ان 0 هي ناقص 8، والان هي بلس 85. نعوضو تخرج لنا تيتا ايغال 80.8 دوغري سلسيوس. هذه هي كيفاش حسبنا لا تمبيراتور. دونك هذه لا تمبيراتور كي تكون لا ديفيزيون بلس 85. Question deuxième: quelle est la correction entre la lecture de la division et la température du bain؟ كي يقول لنا لا كوريكسيون يعني راح نديرو تيتا موان ان، تيتا موان ان، لا تمبيراتور موان لا ديفيزيون. هذه هي كيفاش نحسبوا لا كوريكسيون، يعني لازم نعرفوا لا ديفيرونس ما بين لا تمبيراتور ولا ديفيزيون. تيتا موان ان، نحط العباره تحت تيتا، هذه هي العباره تحت تيتا، نقص منها ان، دونك نوحدوا المقامات تو نتحصلوا على هذه العباره. دونك هذه هي لا كوريكسيون entre la lecture de la division et la température du bain. واش درنا تيتا moins n. Pour quelle valeur de température la correction est-elle nulle؟ وشنو هو الفالور اللي نديه يعني تيتا شحال لازم تكون تساوي باش هذه لا كوريكسيون تكون ايغالا زيرو؟ دونك انا راني حابه نعرف الفالور تاع تيتا باش هاد لا كوريكسيون تكون نول.
باش تكون هاد لا كوريكسيون نول المقام ما لازمش ينعدم. دونك وشنو هو اللي ينعدم؟ البسط. باش لا كوريكسيون هذه تكون نول لازم البسط يكون ايغال ا 0. ça veut dire n fois 100 moins 1 0 plus 1 0 moins 101 0 لازم تكون ايغال ا 0. ومن بعد كي نديرها ايغال ا 0 نسيي ننقل موان 101 0 منا ونقسم على 100 موان 100 بلس 1 0 تخرج لي ان ايغال 53.3 و ان يعني ان خرجت لي ايغال 53.3 و ان هي نفسها تيتا باسكو تيتا موان ان هي اللي تساوي هذه. دونك مادام تيتا موان ان ايغال 0 يعني تيتا ايغال ان. تيتا موان ان ايغال 0 كون ننقل موان ان منا تولي تيتا ايغال ان. دونك تيتا ايغال 53.3 دوغري سلسيوس. هذا فيما يخص ليكزارسيس نيميرو 2.